المغرومة ومع الشمعية والدنيا خديته، ما فهموا والو قالوا شني حياته. شو تعليقك على الحديث اللي كثر في خلال الاسبوع هذايا على حمادي الدو باش تكون مباراة اليوم هي اخر مباراة ليه مع النادي الصفاقسي، والهيئة المديرة تفكر في جلب مدرب اجنبي؟ هو الحديث مش وقته برشا، زي كنت توصل بيه سبوع خرج الحديث، الناس الكل في بالها اللي حمادي الدو اخر مباراة عنده مع النادي الرياضي الصفاقسي اليوم، برغم انه الحديث هذايا حنا استنينا حتى نكملوا نهار الجمعة وبعديك نحكيو فيه، مش نحكيو فيه من قبل، وقت ما احناش في الحكاية كيف عملت له في ال finale تلاقيو نحكيو على l'entraîneur. هذا الكل كلام ماهوش في وقته. النادي الصفاقسي قال صار له 3 شهور اللي 30 جوان فما جلسه تقييميه باش تصير فيها معناها l'analyse نتاع saison كامله، que ce soit Champions League، بطوله، ال coupe هذيا. donc الناس اللي تحكي الكلام هذايا، ce qui est sûr ماهيش تحب مصلحة النادي، que ce soit حمادي الدو l'entraîneur qu'il faut معناها pour la période qui vient ولا لا. هذايا وقته هو le 30 جوان في l'analyse، الناس الكل تحكي، t'exposer les points positifs، les points négatifs. اذا كان معناها حمادي الدو ما قامش بالواجب نتاعو، ce qui est sûr فما العباد اللي في الهيئة المديرة يعرفوا الامور هذه باش يقوموا بالواجب، surtout معناها reprise نتاع ال Champions League مازال شهر، donc ils ont le temps معناها même si نجيبوا entraîneur جديد باش ي reprend l'équipe. لاباس لاباس، CSS عندها رجاله وما تخافش، ماهيش حكاية مدرب. والله حمادي دو انا مش نشكر فيه ولا واحد، اما مش يجيو قبل نهارين من partie finale coupe معناتها باش يقولوا يخرج ولا كان عينهم باش يخرجوه راهم خرجوا لهم برشا من الغلطات اللي عملهم. تو كيما قلت انا نكملوا ناقفوا مع بعضنا، نكملوا حتى ليلة 27، نكملوا ال phase de poules نتاعنا بحمادي الدو وبعديك نشوفوا، خاطر تو زيد باش تتفرعس واحد وبعد جمعتين باش نلعبوا. وباش تأثر على تركيز اللاعبين معناتها وتركيز حتى المدرب هو نفسه. وانا بالنسبة لي والله حماد الدو معناتها قام بالواجب، وصحيح علاش لا، صحيح عندنا الحق باش نفكروا في مدرب يكون عنده خبره اكبر، لكن بالنسبة لي حماد الدو معناتها قام بالواجب، وماذا بينا نخليه يركز هو والجوارات زاده باش يكملوا يركزوا حتى كما قال phase de poules، وان شاء الله بعد كي ثم des projets معناتها تكون des projets على قاعدة ونختاروا مدرب اللي يليق بقيمة النادي الرياضي الصفاقسي. تعليقك على جمهور النجم الساحلي اللي يعتبر مباراة اليوم هي مباراة ثأرية بالنسبة ليه، ويعتبر انه النادي الصفاقسي مش متعود على الفوز في المباريات النهائية في ملعب رادس، على غرار مباراة الكأس الفارطة وعلى مباراة الكأس الممتازة. اي، toute série a une fin، ميسالش، وحتى احنا زاد السنة ربحناهم 3 ماتشات على بعضهم، donc لازم نقول لك حتى احنا النادي الرياضي الساحلي السنة ماهوش متعود ينتصر على النادي الرياضي الصفاقسي. من بعد مباراة النهائية ما تنجمش تعرف نتيجتها، و toute série a une fin. Aujourd'hui, il y aura une fin à une série, que ce soit la série de victoires تاع CSS ولا la série de victoires في رادس، ça veut rien dire نتاع l'Étoile. De toute façon احنا عندنا l'ascendant moral عليهم، ربحناهم aller-retour السنة، عملناه خرجناهم من الكاس الكاف، ربحناهم aller-retour، donc normalement لاباس ان شاء الله. حضروا الاولاد بالباهي، شفت معناها تحضيرات جمعه كامله، normalement يكونوا معناها en forme وكل شيء ولاباس ان شاء الله، فما كان الخير. النادي الرياضي الصفاقسي يعني نادي نتاع القاب ونتاع فينالات، وبخلاف هذا احنا جمعية تلعب كره مزيانه وتقدم كره مزيانه، و je pense انه معناتها باللعب اللي عندنا، بالجورات اللي عندنا، بالعزيمه اللي عندنا، ان شاء الله نهزوا ال coupe اليوم ونثروا رياضيا من النجم الرياضي الساحلي. المباراة هذه مش ثأرية للنجم الساحلي على البطولة، ثأرية للنادي الصفاقسي باش ناخذ الكاس اللي خسرناه عملناه ولا على غلطات صغيرة ناخذ الكاس، وإن شاء الله إن شاء الله بعد الكاس هذا نكملوا نلعبوا على ال Champions League و l'équipe الكل تقف مع بعضها، على خاطر تو دخلنا في مرحلة شك صغيرة، ما شاء الله تقف مع بعضها. ليلة 27، ليلة 27 مكشخة في صفاقس، إن شاء الله ليلة 27 مكشخة في صفاقس، هيك نرفعوا نزل ال Champions League إن شاء الله مربوحة اليوم وليلة 27. امشي امشي تمشي وانا كنت هدف. خش عليه واحدة برك واحدة برك. هيا هيا. كيفاش شفت نادي صفاقسي في الشوط الاول اليوم؟ والله partie purement tactique، معناتها زوز équipe ات مسكرين bloc و mais bon جينا quelques occasions حتى هما جاو، mais لازم الدو يفيق على روحه شوية، يعمل un petit changement، يرى disposition تاع l'équipe، يرى حكاية. donc نكملوا باللعبة هذا صعيب برشا كان honnêtement معاه، mais bon عندنا ثقة في الاولاد وربي يستر لاباس. والله الحمد لله، معناتها الاولاد يعطيهم الصحة، عرفوا كيفاش يلعبوا. صحيح في الاول l'Étoile دخلت معناتها مضيقه شوية على التكتيك نتاعنا، ça se voit اللي محضرين الماتش نتاعهم بالباهي. mais زوج فرق كانوا محتاطين ياسر في بداية الشوط الاول. c'est normal، deux équipes يلعبوا على finale، معناتها في الاول زوج خايفين من بعضهم، mais bon ça va الحمد لله. معناتها ظهر لي CSS كانت تنجم تماركي اكثر من مرة، واضح معناتها وصلنا déjà ضربه على ال barre، معناتها كورة على ال barre، ما هيش ما جاتش هكا par hasard، معناتها فما تكتيك وراها، فما خدمة. ça se voit زاد الاولاد محضرين des scénarios très bien déterminés، يعطيهم الصحة. على الغالب ال réalisation معناتها ما كانتش موجودة، ان شاء الله في ال deuxième mi-temps تصير فما réalisation. والله surtout لعبنا بالباهي، surtout في الاخر وجدنا فرصة يعني كنا نجموا نستغلوها بالباهي، و déjà نستناو CSS باش تلعب بالباهي في الشوط الثاني، وان شاء الله ربي معنا. سيحسم لقاء النجم الساحلي والنادي الصفاقسي. Déception كبيرة اليوم. Oui، الحق انا والله منرفز على الاخر. معناتها الدو ما عمل حتى changement. En principe عندنا حسام الواتي، en principe يدخل يلعب في بلاصة برشا جوارات، عليه ما يلعبوش. دخل محمد علي منصر في الشوط الثاني. منصر صحيح يدخل. هو حماد الدو ديما يعمل في نفس ال changement، ما عندوش تبديل، معناتها ديما يعمل في نفس ال changement. عنده محمد علي منصر، عنده ما يدخلش، ما عندوش changement نتاع التكتيك، ما عندوش شيء. شو ما عمل اليوم؟ En principe حسام الوادي يدخل، الجوارات تعبوا ياسر، rythme Champions League، عندنا championnat عندنا. Bon, c'est malheureux, معناها توا c'est énième titre perdu هكاك bêtement، قدام ال super coupe وال finale نتاع اليوم، من معناها ال dernier sprint نتاع ال championnat وين ضيعنا des points bêtement. Dommage. هكا celui qui presse وما يماركيش يضيع. On a déjà كيما قلنا في ال championnat زاد ضيعنا هكاك des victoires bêtement. الله غالب. والله العظيم 93 minutes، 92 minutes تخسر هكا، حرام والله. كي الغلطة كلها من ال défense، والله غلطه من ال défense. سامحني، حتى جمعية ريحه، مثلا فرجاني ساسي، انا كنت joueur نعشقه، توا خمسة بارتيات تتولى ما يلعب في شيء. خليه يشد بنك، عادش بيشد بنك يترب. توا 0-0 ودقيقة 80 ومازال تراوغ، بلاش معناتها تراوغ و changement ات ومدخل منصر وبعد قاعد هكا. خنيسي ناقص خدمة ياسر ياسر، ناقص خدمه. اي كره تجي ناقص خدمه، ناقص خدمة في ال contrôle وفي الشوتين ناقص. Déjà في partie قروان زرحنا الخنيسي. Non، حتى التكتيك نتاع l'entraîneur ظهر لي لومير. شوف التكتيك نتاعو كيفاه il a changé في ال deuxième mi-temps، وشوف الدو ما عمل حتى شيء. لكن ما تشوفش انه طه ياسين الخنيسي ما وصلتوش كور كافيه معناتها قدام المرمى؟ هي وصلتلوش برشا، normalement من حتى مشطر فرصه، joueur كيما هكا كان باهي، ما نعرفش ناقص. الله غالب، تو كيما قلت قبل ال partie لازمنا نكملوا، ان شاء الله نهار 27 هيك نربح الترجي وبعديك بعد الحسابات هيك بعد. لقب اخر يضيع عن الصفاقسي في الامتار الاخيره. نعم، يا خساره، c'est dommage، يا خساره. حبناك تربح، اما الفايدة في ال Champions League، ان شاء الله تهزها. تعليقك على الحركة اللي قاموا بها لاعبين النجم الساحلي تجاه جماهير الصفاقسي؟ N'importe quoi، معناها n'importe quoi. ماشي جمهور CSS، ايش معناتها؟ ويعطيه الصحة الراجل اللي عطاه بونيه، يعطيه الصحه، خاطر ما فما حتى معنى بتاع يمشي جمهور CSS يعمل حركة n'importe quoi. En tout cas نتفاهموا الطرح الجاي. والله c'est un geste antisportif، ما يصيرش. Normalement يفرحوا مع جمهورهم. معناها احنا كيف ربحنا في سوسة les joueurs نتاعنا ما مشاوش جمهور l'Étoile pour le provoquer. معناها vous avez gagné، مبروك عليكم، كهو، ça s'arrête là. معناها j'espère que la fédération ولا la ligue معناها sanctionne les joueurs هذوما. معناها on a les preuves في ال télé en direct. Voilà، من ال provocation هذوك ما يصيرش. معناها des joueurs censés être professionnels، وان شاء الله كيما شفنا في ال Coupe du Monde la FIFA l'a معناها sanctionné سواريز بعد ال geste puisque l'arbitre ما فاقش بيه. ان شاء الله زاد ال fédération تاعنا ولا la ligue، je sais pas c'est qui le service compétent، معناها يقوم بالواجب، fait le nécessaire pour que ça dégénère pas معناها. سيد النشري نتاع النادي الصفاقسي، معناتها كيف الحصول على رابطه الابطال الافريقية؟ لا، لازمنا quelques recrutements. احنا déjà معناها on a raté سنا championnat وال coupe على خاطر ال manque d'effectif، وعندنا ما عندناش برشا turnover. معناها شفنا déjà معناها كيف قعدنا، كيف يوسفو مشى قعد quelques mois، معناها on n'a pas eu معناها شكون يعوضوا. On a eu des difficultés، مرة حناشي، مرة دربالي. Voilà، on manque معناها d'attaquants. توا ادريسا absent، ما نعرفش علاش. ما فما كان الخنيسي، اذا الله لا قدر يتضرب الخنيسي donc ما لقيناش شكون نعوضوا. حتى كيف يبدا épuisé زاد كيف كيف، ما فماش على شكون نعملوا. الجوارات عملوا le maximum، معناها ils ont joué presque plus que 50 matchs saison هذه، donc c'est tout à fait normal باش يتعبوا ويكونوا épuisés في اخر ال saison. كهو، on aurait dû enrichir l'effectif و ان شاء الله ça sera fait. ان شاء الله le bureau directeur fait le nécessaire. في في الميركاتو هذايا نتاع الصيف.